اڇا. بس ٻار. چاڪليٽ کائيندا؟ ها ها بابا ڪيئن طبيعت؟ نه بس انسان ذات بس. هلو ٿا، بس گهر ٿا هلون. هلو هلو، چلو. جي ناظرين، تنگواني مان اوهان سان اهم خبر اها آگاهي شيئر ڪندا هلون، صوبائي وزير مير شبير علي خان بجاڻي سردار مير محبوب علي خان بجاڻي جي نوٽيس بعد ۽ ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جي سياسي سماجي ۽ مذهبي ڌرين جي مسلسل احتجاج بعد ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس تنگواڻي جي معصوم مغوي نينگر مسرور بکراڻي کي ڏوهارين سان مبينا مقابلي بعد بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس جي ذريعن موجب ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس خفيه اطلاع تي ڪچي ۾ ڪارروائي ڪري معصوم نينگر کي بازياب ڪرائي ورتو آهي. نينگر جي گهر پهچڻ تي سندس گهر ۾ عيد جي خوشين وارو ماحول آهي. نينگر جي وارثن کي نينگر جي بازيابي تي مبارڪباد جو سلسلو جاري آهي. ٻئي طرف علائقي ۾ چوٻول آهن ته پوليس راڄوڻي ڪوششن ذريعي نينگر کي بازياب ڪرايو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Tangwani. بس ٻار. چاڪليٽ کائيندا؟ ها ها بابا ڪيئن طبيعت؟ نه بس انسان ذات. هلو ٿا، بس گهر ٿا هلون. هلو هلو، چلو. گهر وٺي هلون.